جغلان سلام، شیمی جان قربان بشم، شیمی عید شمره مبارک ببه، ایشالله هزاران عیدان بیدینید. بیشیم با هم ایتأ مرغ مالاوابیج خوشمزه چکونیم. مره یاد او وختان که اما جغله بیم، شیم امی ننه ابجی خانه، امی ننه ابجی گفتی خیلی خیلی خوش بمویید، بأیید شمره مرغ مالاوابیج چکونم. اما هم کنکن نشتیم که تا نهار موقع ببو، ا مرغ مالاوابیج کتوپلا جا بوخوریم و نوش جان بوکونیم. چند تا تیکه مرغ نمک و فلفل و زردچوبه بزنید، خکاره که روغن دوکوده‌بید مرغانه هر دو وره خکاره جا قشنگ سرخه کونید تا قشنگ برشته در بأیه. جغلان لایک و کامنت و سابسکرایب لطفاً شمره یاد نشه. مرغان هر دو وره که قشنگ سرخه کودید، کنار کونید، ایتأ بنه پیاز درشته خلالی بزنید، مرغ کنار قشنگ واویج بدید. نیاز نییه که خیلی سرخه به، همین که از خامی در بأیه و ایزه نرمه به کافیه. ایتأ دانه سیرم یا رنده بوکونید یا حتی برجینید به پیاز اضافه کونید. پیاز امرأ واویج بدید تا عطر سیر قشنگ آزاده به. به ا مرحله برسه که پیاز نرمه بوسته، ایتأ قاشق رب انار ترش یا اینکه رب انار ملس بهش اضافه کونید. ایتأ قاشق رب گوجه هم نیاز داریم، اونم اضافه بوکونید. ایزه پیاز امرأ واویج بدید تا رنگ رب گوجه آزاده به. وقتی رب گوجه و رب انار و پیاز قشنگ با هم واویج بخورده، ایتأ سس خوشمزه داریم. ا سس قشنگ مرغان ره فوکونید. آب جوشیده بهش اضافه کونید. 45 دقیقه تا 1 ساعت اجازه بدید تا شعله کم امرأ نم‌نمه ا مرغ خوره بپزه. شما تنید چند تا دانه گوجه‌یم حلقه‌ای بزنید، ا مرغان رو دیچینید. اجازه بدید تا مرغ گوجه با همدیگر بپزد و ا مرغ مالاوابیج اصیل گیلانی قشنگ جا دکفه. وقتی مرغ مالاوابیج آماده بوسته، کته‌پلا و سیر و باقلا و زیتون پرورده امرأ ننید که چه لذتی داره. انم از امی مرغ مالاوابیج اصیل گیلانی. شیمی جان قربان.